السلام علیکم چا عارف آئی ڈیجیٹل نیوز امر ایمان آزگ مرچی شنبے روش 23 مارچ درستان چے پیسر سرحال سرجمی ملکہ 84ویں یوم پاکستان راجی جذبہ گوگوں دارک بوا گئیں اسلام آباد صلاح بندے فوج عوارم پریڈ سعودی دیمپان وزیر شہزادہ خالد بن عبدالعزیز آسے مہمان بتگ یوم پاکستان راجی دنے سرا فوجی دستانی جوان پریڈ چین و آذربائیجان فوجی دستہ ہم اوار پریڈ فوجی سامان و اسباب نو کے تباکن میزائل و دیگر سلاحانی نمائش یوم پاکستان درگتا فضائی مارچہ F-16 و JF-17 تنڈر گرابانی جوان پرواز شاہینانی بودنا کی اسرا معلوق گلو شادان پاکستان سلامتی اسرا سمجھوتا نبی کجام ہم قوتا ملکہ بے موکم کنگا نیلے صدر آصف علی زرداری صلاح بندے فوج پریڈ درگتا گشتانک سرکار CO5 لکھ پرچون بیپاریانی ٹیکس نیٹا آرگے فیصلہ مجوزہ بل منظوریہ پد نو کے مالی سال اولی سہ ماہ ٹیکس وصولی بندات بھی پاک بیریا میری ٹائم سیکیورٹیو ہندوستانی گرابانی نیامہ جنگو میڈ یک کارندہ شہید 5 ہندوستانی ماہی گیر دستگیر 2 بیگوا سوئی گیس کمپنیانی معلوق دشمنی تشکہ دیمات کک رمضان مبارک ماہ بیجاریں لوڈ شیڈنگ کنو کے سوئی صدرن و سوئی نادرنا نیادانی تا 680 گیشی شور دا تک توانائی وزارت برانز شانی متبادل صلاح و سوج آرگے پرمان روس بنشار ماسکو کنسرٹ آلہ صلاح بندے مردمانی تیرگواری 62 مردم بیران صدا گیش ٹپی اور شیوادہ آلہ 6000 مردم ساڑی بتک نو سرجم حالاں دلگوش کنے اسلام آباد یوم پاکستان درگتا صلاح بندے فوج پریڈا صدر آصف علی زرداری اتران کتو گشتک کے پاکستان سلامتی اسرا اچ سمجھوتا کنگ نبی اسلام آباد شکر پڑیاں پٹا صلاح بندے فوج پریڈا فوجی دستہ جوانے مارچ پاس کتگ پریڈا چین و آذربائیجان فوجی دستہ اوار بتگاں راجی ساز سرا دستہ پرو مڑائیں پریڈا پیش کتگ و نشتگی مردمانی بالاد وشنود کتگ پریڈ آسے مہمان سعودی عرب دیمپان وزیر شہزادہ خالد بن عبدالعزیز بتگ یہ درگتا دیمپان وزیر خواجہ آصف آرمی چیف جنرل عاصم منیر ساڑی بتگ صدر آصف علی زرداری گشتک کے SIF چا ملک دیم روی بیت پاکستانہ معاشی چاگردی و سیاسی چیلنجانی دیمپانی معاشی استحکام موثب پرعزمیں ملک سلامتی اسرا اچ سمجھوتا نبیت قصہ ہم پاکستان در محفوظ کرنے اجازت دیگ نبی یوم پاکستان پریڈ F-16 و JF تنڈر 17 و معراج جنگی گراباں فضائی مارچ پاسٹا جوانے ندارک پیش کتک اشتاد و چارمی یوم پاکستان پریڈا سین صلاح بندی فوج جتا جتائیں پڑاں فوجی صلاحیت درشانی کتگو نوک ترین سامان و اسباب آگوں پریڈا باہر جوڑ بتگاں یہ درگتا JF-17 تنڈر جنگی گرابان جوانے فضائی مارچ پاس کتگ فضائی شاہینہ پیراشوٹا چا دور کتگو وتی فوجی ایلکاری سرا داد گپ تک F-16 جنگی گرابانی ترندیں تواراں فضا جکسیں تک F-16 شاہینان دشمن فضائی بردستی برجا دارگے جزم درشانی کتگ وعدے کے معراج گراباں ہم وتی صلاحیت درشانی کتگ صدر ماڈیا سعودی عرب دیمپان وزیر شہزادہ خالد بن عبدالعزیز نشان پاکستان دیگ بتگ صدر مملکت آصف علی زرداریہ سعودی دیمپان وزیر شہزادہ خالد بن عبدالعزیز نشان پاکستان داتگ مراگشہ مزن وزیر شہباز شریف دیمپان وزیر خواجہ آصف آرمی چیف جنرل عاصم منیر و چیئرمین جوائنٹ چیفز آف اسٹاف کمیٹی جنرل سائر شمشاد مرزا امبار زرتگ سعودی دیمپان وزیر دوئیں ملکانی نیامہ براد بندی سیادیانی گیش مورو موکم کنگے وسا گران قدر عظمت پیلو کنگائیں سرکارہ IMF پرمانے پدا 35 لکھ دکانداروں بیپاری ٹیکس نیٹا آرگے فیصلہ کتگ
FBR حکام ردا مجوزہ اسکیمہ دکانے واؤندہ چانا بلکہ دکانہ بیپار کنوکے بیپاری چا ٹیکس گرک بیت اور بیپاری سالینہ آمدنی 12 بارانی تا 12 بانک کنک بیت اشیا بید لینے بلے تاہم اے بیپاری چا ٹیکس وصول کرنے کے واسطہ نوکی کال میں ہم دیما آرگے شور دیکھ بود تک سرکارہ IMF گوں پلان شیئر کو تک سرکار منظوری پد مجوزہ اسکیم نوکن سالے بجٹا چا ساری آرگ بود کا پاک بیریہ میری ٹائم ایجنسیہ گرابو ہندوستانی آپی گرابے نیامہ جنگو میڈا یا کارندہ شہید بودتک پاکستان و ہندوستان آپی گرابنی نیامہ موادہ جنگ بودتک وادے ہندوستانی گراب پاکستان ایکسکلیوزیو زیونا پترتگا کہ اشیے سرا پاک بیریہ میری ٹائم سیکیورٹی ایجنسیہ کارندہ آگ گرگو دارگے کوشش کو تک یہ نیامہ ہندوستانی ماہیگیران تچک بنا کو تک پاک بیریہ کارندہ ہندوستانی گرابہ سرکپتگا ہندوستانی ماہیگیرانی گرابے رفتارہ ودینگا چا MSA گون ڈکوار تک او ہندوستانی گراب زیر آبوگا چا میری ٹائم سیکیورٹی کارندہ اب ہندوستانی ماہیگیر بکے تک اشانی تھا 4 MSA و 5 ہندوستانی ماہیگیر درکنک بودتک وادی کے سیلر محمد ریان شہید اور 2 ہندوستانی ماہیگیر بیگوا بودتک پاکستانی ادو بندے علاف ورزی اسرا ہندوستانی ماہیگیرانی علاقہ قانونی کاروائی بندات کنک بودتک سوئی گیس کمپنی مردم دشمنی دیمات کگ روانے سال جولائیہ گیس نیادہ 680% دا گیشی درخواست داتک توانی وزارت حکام ردا سوئی صدران جولائیہ 274 ٹک چل کلدار یک MMBTU گیس درخواست داتک سوئی نادرانہ 2 کلدار 604 پیسہ یک MMBTU دس بندی کو تک تاکہ صارفاں کو سال 600 ارب یک مشتہ گرک بپا سرکاری عقدہ سوئی گیس کمپنیانی معلوق دشمن پالیسی سرا سک برانز گپتگو شور و صلاح نوک سرا ردو بندے گے پرمان داتک رمضان المبارکہ سحور و دبوجہ کراچی آوار سرجمی ملک جتا اشارہ لوڈ شیڈنگ کنک بوا گئے ڈیرہ اسماعیل خانہ سیکیورٹی فورسز قافلہ سرا ودکش عرش 2 کارندہ شہید و 2 ٹپی بودتگ ڈیرہ اسماعیل خانہ شارہ چسی و 2 کلومیٹر دور ناشرکاراں سیکیورٹی فورس کاروان سرا ودکش عرش کو تک تراکنا کے موادہ چا پوریں گاڑی کاروانہ گو ڈک ورگے سببہ تراکا یک صوبیداری و لائنس نائکے شہید و 22 کارندہ ٹپی بودتگ ارشے آلے رسگے سرا پاک فوج و پولیس سیکیورٹی ٹیم ویل جہاں سر بودتک کہ اودا ہاں شہید و ٹپی اسپتالہ سر کو تک شہید سپاہی عمران علی و بہار خانے جنازہ نماز ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ادا کنگا پت آنی میت جندے اندو دمگا دیم دیکھ بودتک دومی نمگا ISPR ردا بلوچستان ضلع پنجگورہ پاک فوج آپریشنہ ناشرکار چاکر لیاقت جنک بودتک ملکی معیشت سرا شور و صلاح واسطہ مزن وزیر شہباز شریف سروکیہ SIFCA اپیکس کمیٹی دیوان آرمی چیف جنرل عاصم منیر 4 صوبانی سر وزیر و پیسرگی اداروں کی مزن وزیرہ ہم بارزر تک حسن زرکاری کونسل کمیٹی دیوانہ تران کنانا مزن وزیر شہباز شریفہ گشتک کے گرام بائی توپانہ چا غریب رکھی نگیاں معاشی اصلاحات اجدریاں اشرافیہ چکا بار دیکھ بیت تیوگے اسٹیک ہولڈرزہ معیشتہ القاب کنگے وسطہ واریہ کارکنک کپیت یہ درکتہ آرمی چیفہ سرکاری گامگی جانی پلہ مرضی کو تگو زرکاری واسطہ محفوظی چاگر دے گئے جزمے درشانی کو تک پنجاب سروزین مریم نوازہ گشتک کی آواریں رابطہ واسطہ فوکل پرسن دارگ بھی ماں امک وڑا کمک کنے بلوچستان سروزی سرفراز بگٹیہ گشتک کے سسٹم آگوں یکجا اوشتاتگیں کمک ورجا بھی سندھ سروزیر مراد علی شاہ گشتک کے ماں اواریہ دیما رویں بلے صوبانی صلاحیتہ گیش کنگے واسطہ گامگی زورہ کپی یہ درگتہ خیبر پختونخوا سروزیر علی امین گنڈا پورا گشتک کے زرکاریہ صوبہ بار ارکنک بھی ماں زرکاری واسطہ کمکہ برجاداریں دیوانہ پیسرگی اداروں کی مزن وزیر ارمان الق کاکڑ آئیے کابینہ و آسیں اکامہ بارزر تک روس بنشار ماسکوا کنسرٹ آلہ صلاح بندے مردمانی تیر گواریہ چا 62 مردم بیرانو صدا گیش ٹپی بودتک روسی رسانگ در ردا دوشی شپ 7 اشتا سے ارشکارا حالتا پتر تگو گون کورکائی تیرگواری بنا کو تک اینڈ گرینیڈ ہم کارمرز کو تک چریشہ چا ماڑی جتا جتائیں 12 آس لگے تگو ارشے وعدہ کنسرٹا 6000 گیش مردم ساڑی بودتک حالے چتے کپگا چا 62 مردم بیرانو بازے نے ٹپی بودتک ویلا پت اسپتالہ ایمرجنسی جنک بودتک وعدے کے تیوگن سرکاری مراگش و دیوان ماتلدارک بودتگاں یورپی رسانگ در ردا ابت مارچا ماسکوا امریکی سفارت خانہ مالو کے مچی سرا ارشے سیکیورٹی الرٹ شنکو تگت اشتا نگے حال پگیشیالہ نیواسطہ بیچارے RFI ڈیجیٹل نیوز نو منا رحمان آزگا وہ نیوز ٹیم امرائیہ رضا بدیت اللہ میں